بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں ڈاکٹر عرفان علی۔ ناظرین کرام، جیڑھے موضوع دے متعلق اڄ اساں آگاہی ݙیسوں، جس بیماری دے متعلق، او ہے سکیبیز، جس نوں عرف عام دے وچ خارش آہدن۔ جیڑھی سکیبیز ہے، اے بیماری، اے ہک چھوٹا جیہا کیڑا ہے، پیراسائٹ، اوندی وجہ توں اے پھیلدی ہے۔ ایندی جیڑھی علامات نے، کیڑھی کیڑھی علامات آندیاں؟ چونکہ اے خارش والی بیماری ہے، اوندے وچ خارش ٻہوں زیادہ تھیندی ہے، تے خارش جیڑھی او رات the time ٻہوں زیادہ تھیسی مریض کوں۔ اچھا، وت خارش جیڑھی ہے، او جسم دے کہیں وی حصے تے تھی سڳدی ہے، لیکن چند جسم دے ایسے حصے ہن جتھاں خارش ٻہوں زیادہ تھیندی۔ انہاں دے وچ کیڑھے کیڑھے حصے آ ویندن؟ جیڑھی انڳلیں دے نتھنے اتھاں ٻہوں زیادہ تھیندی ہے، پستاناں دے ارد گرد جھائیاں اتھاں ٻہوں زیادہ تھیندی ہے، بغلاں ہو ڳئیاں اتھاں تھیندی ہے، اے جیڑھیاں ہتھاں دیاں ہتھیلیاں تے کلائیاں اتھاں، اس توں علاوہ جیڑھیاں چھوٹے وݙے پیشاب آلیاں جھائیاں نے، اعضائے مخصوصہ اتھاں تھیندیاں ہن۔ اے جیڑھیاں دیاں جھاواں ہن، سکیبیز خارش دیاں، اے ٻہوں زیادہ پسندیدہ جھاواں ہن۔ جیڑھی سکیبیز خارش والی بیماری ہے، کہیں وی بندے کوں تھی سڳدی ہے، ٻچے کوں وی تھی سڳدی ہے، ٻڈھڑے، عورت، مرد، ہر کہیں کوں تھی سڳدی ہے، تے باقی ہر موسم وچ تھی سڳدی ہے، گرمیاں، سردیاں، ہر شے تھی سڳدی ہے۔ اے ایندی علامات ہن۔ جیڑھی تشخیص ہے، تشخیص اساں کیویں کریسوں؟ تشخیص مریض کوں ݙیکھݨ نال پتہ لڳدا ہے تے ٻیا مریض دی ڳلاں یعنی ہسٹری تے پتہ لڳدا ہے کہ واقعی سکیبیز خارش والی بیماری ہے۔ اے جیڑھی تشخیص آئی، تشخیص توں بعد آ ویندا علاج۔ اساں علاج دا کیویں کرݨا؟ کیونکہ ایندے وچ خارش ہوندی ہے، ایندا علامتی علاج وی ہے تے نال ٻیا بیماری نوں ختم کرݨ والا وی علاج ہے۔ علامتی علاج وچ کیڑھا کیڑھا آ ویسی؟ خارش ہوندی ہے، خارش نوں کم کرݨ کاݨ اساں اینٹی الرجی، جیڑھی الرجی دے خلاف گولیاں ہوندیاں ہن، اگر وݙا بندہ تاں او ݙیسوں، اگر چھوٹا ٻچہ ہے تاں اونکوں سیرپ ݙیسوں، الرجی یعنی خارش کوں کم کرݨ کاݨ۔ باقی ایندے واسطے لوشن ہک استعمال تھیندا ہے، اور لوشن جیڑھا ہوندا ہے، اوندے لاوݨ دا ہک پراپر طریقہ ہوندا ہے۔ لوشن 5% پرمیتھرن لوشن ہوندا ہے، اور رات دے ٹائم روزانہ سمݨ ویلے استعمال کرݨا ہوندا ہے۔ جیڑھا مریض ہے، لوشن لاوݨ توں پہلے ہک چنڳی دھا پوسی، دھا کے مطلب شاور گھن گھنسی، تے دھا کے اس توں بعد گردن کولوں چا کے پورے جسم دے پیراں تک اے لوشن لیسی۔ تے وت کپڑے شپڑے پا کے سم پوسی، وت سویرے اٹھی کے وت دھا پوسی، مسلسل ترے راتیں استعمال کرݨ تے نال باقی الرجی واسطے گولی یا سیرپ او وی گھنݨی ہے۔ اگر ترائے ݙینہہ استعمال کرݨ نال ٹھیک نہیں ہوندا تاں ولا وت اڳلے ترائے ݙینہہ استعمال کرݨا ہے۔ اے دا علاج ہے۔ اے جیڑھا بچاؤ ہے، بچاؤ دے وچ اے ہے کہ صفائی دا خیال رکھو۔ اگر صفائی دا خیال رکھیسو تے بیماری نہ لڳسی۔ تے ٻیا جیڑھی بیماری الرجی سکیبیز ہے، سکیبیز خارش دی بیماری، اے اڳاں پھیل وی سڳدی ہے۔ اگر خدا نخواستہ گھر دے وچ کہیں ہک بندے کوں ہے تاں ٻئے وی گھر والے کوں تھی سڳدی ہے۔ اس واسطے بچاؤ واسطے کیا کرݨا ہے؟ ہک تاں صفائی دا خیال رکھݨا ہے، باقی اگر کہیں کوں تھی ویندی ہے تاں اودا حل اے وے کہ او اپݨا تولیہ وی اپݨا استعمال کرے تے باقی تولیہ جیڑھا اپݨا بستر ہے تے کپڑے نوں اچھے طریقے نال دھوسی، واش کریسی، تاکہ اڳاں وی نہ پھیلے تے جلدی بیماری ٹھیک ہووے۔ اے ہئی ساݙی اڄ دی آگاہی سکیبیز خارش دے بارے۔ امید کریساں تہاکوں پسند آئی ہوسی۔ جتھے وی رہوݨا ہے اپݨا خیال رکھݨا ہے۔ پاکستان زندہ باد، اللہ نگہبان۔